حلال و حرام پدر انت۔ عن ابی عبداللہ النعمان بن بشیر رضی اللہ عنہما قال: سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول: ان الحلال بین وان الحرام بین وبینہما مشتبہات لا یعلمہن کثیر من الناس، فمن اتقی الشبہات استبرأ لدینہ وعرضہ، ومن وقع فی الشبہات وقع فی الحرام، کالراعی یرعی حول الحمی یوشک ان یرتع فیہ، الا وان لکل ملک حمی، الا وان حمی اللہ محارمہ، الا وان فی الجسد مضغہ، اذا صلحت صلح الجسد كله، واذا فسدت فسد الجسد كله، الا وهي القلب۔ حدیث چہ ابو عبداللہ نعمان ابن بشیر رضی اللہ عنہ روایتیں کہ من چہ اللہ دریں رسول صلی اللہ علیہ وسلم اشکت کہ واجہ گوشتگ، حلال پدر انت و حرام پدر انت، لہتے شک و شبہو انت کہ بازیں مردمش نزانت۔ ہما کہ شک و شبہو ء رکت، آئی ء وتی دین و شرپ رکینتگ۔ ہما کہ شک ء آماچ بیت، حرام ء کپت۔ چو ہما شوہانگا انت کہ پل ء نزیک ء دلوتاں چارینیت، گڑا دیر نہ بیت دلوت چراگجاہ ء پل ء چرنت، شیوار بہ بیت، ہشیار بہ بیت۔ ہمک بادشاہ ء چراگاہے ہست، اللہ ء چراگاہ آئی ء حرام کتگیں چیز انت۔ شر بزانت بدن ء یک چنڈے گوشت ہستیں، آ وہدے شر بیت گڑا دراہیں بدن شر بیت، بلے وہدے کہ ٹگلت گڑا دراہیں بدن ہراب بیت۔ شر بزانت کہ آ دل انت۔ رواہ البخاری و مسلم۔